جئي جهوليلال دوستو دريا شاهه تي اسان اکو پائيندا آهيون اگر دريا شاهه نه آهي ته گهر جي نلڪي تي به اسان اکو پائي سگهندا آهيون ته اچو مان توهان کي ٻڌائيندس اکي جو منتر. اکو پائڻ مهل هٿ ۾ پنج شيون کڻبيون آهن چانور، هيڊ، کنڊ، لونگ، ڦوٽا ۽ انهن سان گڏ ٿورا سا گل. جل جو شنڊو هڻي ڪري پوء اکي جو منتر چئبو آهي، اکو پايان امر رجايان، جو ڦل مانگا سو ڦل پايان، اکو اکو جئ ڀنڊار اکو، اکي اکي وينتي اکيڪائي، جيئي چئجن هيڪڙا، تن جو ثاني امر لال، مون مسڪين جا هي ٻه ٽيڪڻا، اکا ڦلا قبول پون. اهو منتر ٽي دفعا چئبو آهي. ان کان پوء چئبو آهي، اکو امر لال جو، اکو چاليهي واري صاحب جو، اکو بهراڻي صاحب جو، قبول پوي، قبول پوي، قبول پوي. اور اهو اکو جيڪو آهي درياء ۾ وجهبو آهي. ان کان پوء پلئو پائجي. پلئو پائڻ کان پوء پرارٿنا ڪبي آهي. زنده جلپتي وير ورڻ تون هيڻن جو همراهه ٻڏندڙ ٻيڙا تک مان تارين تون ئي مير ملاز دنيا سنڌو دک درياء تون ئي پار پڄائين تون ئي پار پڄائين تون ئي پار پڄائين. منتر جيڪو آهي ٽي دفعا چوڻو آهي ته جهولڻ در جيڏي مهل به وڃو ته اکو ضرور پايو.